شۇنداق، باشتا دېگەندەك، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ھازىر ۋەزىيەت داۋالغۇپ تۇرۇۋاتقاندا، مەسىلەن، كېلىشىم ئىمزالاش مەسىلىسىدە ھەر كۈنى ياكى ھەر سائەتتە دېگۈدەك پىكىرلەر ئۆزگىرىپ تۇرغانلىقى ئۈچۈن بىر تۇراقلىق يا تۇتاملىق ياكى مۇقىملاشقان بىر ۋەزىيەت بولمىغاچقا، سىلەرگە بىز مۇھاكىمە شەكلىدىكى لېكسىيەنى تاپشۇرۇپ بېرەلمىدۇق، مۇھاكىمە قىلالمىدۇق. بۇنىڭ ئۈچۈن ئەپۇ سورايمىز. ۋەزىيەت مۇقىملاشقاندا ياكى ئايدىڭلاشقاندا تەھلىل قىلىمىز. ئاندىن ئىككىنچى يولدا ھازىر ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى خەلقئارا ۋەزىيەت، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كەينى-كەينىدىن جىددىي ھالدا بۇ مەسىلىنى چىڭ تۇتۇۋاتقانلىقى توغرىسىدىمۇ لېكسىيە سۆزلىشىمىز كېرەك ئىدى. لېكىن ئۇنىڭغىمۇ ھازىر يىغىلىپ قالدى. بۇ مۇھاكىمىنى كېيىن قالدۇرۇپ، بۈگۈن سىلەرگە ئەنگلىيەلىك ئاپتور چارلىز بولگېر يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىدىن بىر پارچە لېكسىيە ئوقۇيمىز. ئارقا-ئارقىدىن ھەيدەكچىلىك قىلىشنى ياقتۇرمىدى. نەتىجىدە ئۇ ئۆزىگە بالا تاپقان لەنىتى ھاۋايى ھەۋەسكە غەرق بولۇپ كېتىۋەردى. ياقۇپ بەگ بىر كۈنى ئۇنىڭغا ھاكىمىيەت ئىشىغا مەسئۇلىيەتلىك بىلەن كىرىشىشنى قىزغىن تەۋسىيە قىلدى. بۇ دەل ئالتە شەھەردە خوجىلار بىلەن تۇڭگانلار ئوتتۇرىسىدىكى يېغىلىق يۈز بەرگەن ۋاقىت ئىدى. بۇ چاغ ياز پەسلى بولۇپ، ئاقسۇ، كۇچا، تۇرپان قاتارلىق جايلاردىن ئېلىنغان 40 مىڭ ئەسكەر مارالبېشى ئەتراپىدا پەيدا بولدى. قالتىس چاغلار كېنە ئۇيغۇرۇم ۋەتەندىشىم، بۇ 19-ئەسىردىكى گەپ جۇمۇ، قالتىس چاغلار كېنە. بۇ چاغ ياز پەسلى بولۇپ، ئاقسۇ، كۇچا، تۇرپان قاتارلىق جايلاردىن ئېلىنغان 40 مىڭ ئەسكەر مارالبېشى ئەتراپىدا پەيدا بولدى. قوشۇن مۇشۇ يەردە تۇرۇۋالسا، قەشقەرگە تەھلىكە سالالايتتى ھەم يەركەننى قوغداپ قالالايتتى. ئەگەر يەرلىك كىشىلەرنىڭ مەلۇماتى ئىشەنچلىك بولىدىغان بولسا، شۇ چاغدا ياقۇپ بەگ ئاران 2500دەك ئەسكىرى جەڭگە ئاتلاندۇرالايتتى. لېكىن ئەمەلىيەتتە ئۇيغۇنراق مۆلچەر بويىچە ئۇنىڭ قولىدىكى قىرغىز، قىپچاق، بەدەخشان قوشۇنلىرىنى قوشۇپ ھېسابلىغاندا، ئۇنىڭ ئەسكىرى يۇقىرىقى ساندا خېلى كۆپ بولۇپ، ئەسكەرلەرنىڭ سانى 2500 بولماستىن، بەلكى 12500 بولۇشى ئېھتىمال. ئەمما ئۇنىڭ زادى قانچىلىك بولۇشىدىن قەتئىينەزەر، بېسىپ كەلگەن ئەسكەرلەر سان جەھەتتە ياقۇپ بەگنىڭ ئەسكەرلىرىدىن خېلى جىق ئىدى. شۇنىڭ بىلەن بىللە، ئۇنىڭ قوشۇنلىرىنىڭ تەركىبى ساپ بولمىغاننىڭ ئۈستىگە، جەڭگىۋارلىقمۇ خېلى تۆۋەن ئىدى. تۇڭگان قوشۇنلىرى يېڭىسارغا قاراپ سىلجىغاندا، ياقۇپ بەگ ئۆزىنىڭ قوشۇنىنى شۇ يەرگە توپلاۋاتاتتى. ئۇ بوزرۇك خاننى ۋە ئۇنىڭ ئوردا مۇلازىملىرىنى پايتەختتىكى قەبىھ مەھشەتپەرەسلىك ئىچىدىن تارتىپ چىقىرىپ، ئۇلارغا جەڭگاھنىڭ تەمىنى بىر ئاز تېتىتىپ قويماقچى بولدى. ھەر ئىككى تەرەپ جەڭگە ئىنتىلىپ تۇرغانىدى. بۇ جەڭ ئاخىرى يېڭىسارنىڭ يېنىدا پارتلىدى. ياقۇپ بەگنىڭ تاكتىكىسى ئۇنىڭ جەڭگە ماھىر ئوپىتسېرلىرى قوللايتتى. ئۇ جەڭنىڭ نەتىجىلىك بولۇشى ئۈچۈن قۇدرىتى يەتكەن چارىلەرنىڭ ھەممىسىنى ئىشلەتكەننىڭ سىرتىدا ئۆزىنى ۋە پۈتۈن ئىشلىرىنى خۇداغا تاپشۇردى. بۇ قېتىمقى جەڭ ئۇزاق ۋە ناھايىتى شىددەتلىك داۋام قىلدى. بەزىدە ھەتتا قايسى تەرەپنىڭ يەڭگەنلىكى، قايسى تەرەپنىڭ يېڭىلگەنلىكىنى ئايرىۋېلىشمۇ تەس بولۇپ قالدى. جەڭدە زادىلا قىزغىن كۈچ چىقارمىغان قىرغىز قىسىملىرى ئاخىرى جەڭگاھتىن چېكىنىپ چىقتى. بۇ چاغدا ئىستىھكاملىرىنى خېلى چىڭ ساقلاۋاتقان بەدەخشانلىقلارمۇ قىرغىزلارنى دوراپ، جەڭگاھتىن چېكىنىپ چىقتى. ئەمدى ياقۇپ بەگنىڭ بىۋاسىتە قوماندانلىقىدىكى قىرغىز بەدەخشان قوشۇنلىرىنى يەڭگەن دۈشمەن ئارمىيىسىگە قارشى يالغۇز جەڭ قىلىشقا مەجبۇر بولدى. ئىشنىڭ پۈتۈن تەقدىرى مۇشۇ جەڭگە باغلىق بولۇپ قالغان جىددىي شارائىتتا ھەر قانچە باتۇر كىشىمۇ مەيۈسلەنمەي قالمايتتى. شۇنداق مانا. تارىخ، ھايات، كۈرەش مۇنداق. ھەر قانچە باتۇر كىشىمۇ مەيۈسلەنمەي قالمايدۇ. لېكىن ياقۇپ بەگ تېخىمۇ غەيرەتكە كېلىپ، مانا قەيسەرلىك، مانا سەركەردە دېگەن. لېكىن مەيۈسلىنىدىغان ۋاقتى ياقۇپ بەگ تېخىمۇ غەيرەتكە كېلىپ، مانا ئادەم. ئۆزىنى قىلچىمۇ يوقىتىپ قويمىدى. ئۇ تاكى كەچكىچە ئۆلسەك شېھىت، قالساق غازى دەپ ۋارقىراپ يۈرۈپ، ئۆز قىسىملىرىنى باتۇرلارچە جەڭ قىلىشقا رىغبەتلەندۈردى. دۈشمەن مۇشۇ ئازغىنە كىشىلەرنىڭ ھېچنېمىدىن قورقمايدىغان پىداكارلىقىنى كۆرۈپ، مەڭدەپ قالدى. مانا ئىش دېگەن. ئۇنىڭ ئۈستىگە ئۆزلىرىمۇ كۆپلەپ تالاپەت بەرگەچكە چارچاپ ھالسىرىغان قوشۇنلىرىنى كەچقۇرۇن جەڭگاھتىن چېكىندۈردى دۈشمەن. ياقۇپ بەگ ھۇجۇمغا ئۆتۈشكە تازا ئەپلىك بولغان بۇ پۇرسەتنى باتۇرلارچە تۇتۇۋېلىپ، قايتارما ھۇجۇمغا ئۆتتى-دە، دۈشمەننى زور تالاپەتكە ئۇچراتتى ۋە تىرە-پىرەڭ قىلىپ جەڭگاھتىن قوغلاپ چىقاردى. ھەقىقىي ھەربىي ئادەم ئىكەن، ھەقىقىي ھەربىي ئادەم. دۈشمەننى تالاپەتكە ئۇچراتتى ۋە تىرە-پىرەڭ قىلىپ جەڭگاھتىن قوغلاپ چىقاردى. تۇڭگانلاردىن ئۆلگىنى ئۆلۈپ، يارىلانغىنى يارىلىنىپ، ئاخىرى 1000دىن ئارتۇق تۇڭگان ئەسكىرى ياقۇپ بەگكە ئەل بولدى. بۇ جەڭ ياقۇپ بەگنىڭ ئۆمرىدىكى ئەڭ چوڭ بىر قېتىملىق جەڭ ئىدى. ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەنداشلار. شۇ قېتىمقى جەڭدىن كېيىن ئۇنىڭ ئەسكىرىي كۈچى تېخىمۇ قۇدرەت تاپتى. بۇ قېتىمقى جەڭنىڭ غەلىبىسى خوجىلارنى يېڭى شان-شەرەپكە مۇيەسسەر قىلدى ۋە ياقۇپ بەگنىڭ ھەربىي جەھەتتىكى ئابرۇيىنىمۇ ئاشۇردى. بىز يەنە شۇنى ئۇنتۇماسلىقىمىز كېرەككى، بۇ قېتىمقى جەڭ ياقۇپ بەگنىڭ ھەربىي تالانتىنى نامايان قىلىپلا قالماستىن، بەلكى ھۆرمەتكە لايىق ئەخلاق پەزىلىتىگىمۇ ئىگە ئىكەنلىكىنى نامايان قىلدى. ئەسىرلەر مۇشۇنداق ئۇرۇشلار تارىخىدا تۇنجى قېتىم مەلۇم دەرىجىدە غەمخورلۇققا ئېرىشتى. مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن غەلىبىنى داۋاملىق كېڭەيتىشكە ئىمكانىيەت بولمىدى. مەغلۇپ بولغان كۇچالىقلار مارالبېشىغا چېكىنىپ كەتتى. ئۇلار بۇ يەردە بىر نەچچە ئاي تۇردى. ناھايەت بۇ قېتىمقى غەلىبىنىڭ ۋاسىتىلىك نەتىجىسى ئۇنىڭ شۇ چاغدىكى بىۋاسىتە نەتىجىسىدىن قېلىشمايتتى. بۇ قېتىمقى جەڭگە قاتناشقان بوزرۇكخان بىرىنچى تۈركۈم، كەچۈرۈڭلار، بىرىنچى تۈركۈم قاچقانلارنىڭ ئىچىدە ئىدى. ئۇ ئاخىرقى غەلىبە توغرىسىدىكى خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن تامامەن پۇشايمان ۋە پەرىشانلىق ئىچىدە قالدى. ئىلگىرى ئۇ ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسلىك تۇرمۇشى تەسىرىگە ئۇچرىمايدىغانلا بولسا، تەختنى ياقۇپ بەگنىڭ ۋاكالىتەن باشقۇرۇشىغا ئۆتكۈزۈپ بېرىشكىمۇ رازى ئىدى. ھازىر ئۇنىڭ شىكەستلەنگەن شۆھرەتپەرەس دىلى ئوت ئىچىدە پۇچىلانغىلى تۇردى. ئۇ ياقۇپ بەگنىڭ قولىدىكى ھوقۇقنىڭ بارغانسېرى چوڭىيىپ كېتىۋاتقانلىقىنى، ئەلنىڭ رايىغا بېقىپ كېتىۋاتقانلىقىنى، ئاخىرى ئۆزى ئۈچۈن ئىنتايىن خەۋپلىك بىر ئادەمگە ئايلىنىپ قالىدىغانلىقىنى ھېس قىلدى. بۇ ئەخمەق، قابىلىيەتسىز خان ئوردا ۋە ئارمىيە ئىچىدە ياقۇپ بەگنى كۆرەلمەيدىغان ھەرقانداق بىر رىقابەتچىگە قورال بولۇپ بەردى. ياقۇپ بەگنىڭ سۇيىقەستى توغرىسىدا ئۇلارنىڭ دېگەنلىرى بۇ خاننىڭ قۇلىقىغا بەكمۇ خوش ياقاتتى. ئەمەلىيەتتە ئۇنىڭ ئۈچۈن ئەڭ خەۋپلىك سۇيىقەستچىلەر دەل مۇشۇ قارا نىيەت ئاقساقاللار ئىدى. ھالبۇكى، بوزرۇكخان ئۆزىنى ۋە تاجىنى مۇشۇنداق ئادەملەرگە تۇتقۇزۇپ قويدى. كۇچا قوشۇنلىرى مەغلۇپ قىلىنغاندىن كېيىن، يەركەننىڭ ھۆكۈمرانلىرى ئۆزلىرىنىڭ بۇ ئۇرۇشپەرەس قوشنىسى بىلەن يارىشىشنىڭ ئاقىلانىلىك ئىكەنلىكىنى چۈشەندى. شۇڭا يەركەن خوجىلىرى يېڭىسارغا ئەلچى ئەۋەتىپ، ئۆزلىرىنىڭ قەشقەرىيە خېنىغا بەيئەت قىلىشنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. ھەمدە ئۆزلىرىنىڭ بوزرەك خان ۋە ئۇنىڭ ۋەزىرى ياقۇپ بەگنىڭ كۆڭلىگە ياقىدىغان بىرەيلەننى يەركەننىڭ تۆرىلىكىگە كۆرسىتىشكە رۇخسەت قىلىشنى ئىلتىماس قىلدى. ئەڭ قىزىق بولغان يېرى شۇكى، ئۇلار ئۆزلىرىنىڭ ھەممە سۆزىدە ھەمىشە دېگۈدەك بۇ ۋەزىر بىلەن ئۇنىڭ خوجايىنىنىڭ نامىنى ئوخشاشلا مۇھىم ئورۇنغا قوياتتى. يەركەن يېڭى شەھەر قورغىنىدىكى تۇڭگان باشلىقنىڭمۇ يېڭىدىن كۆتۈرۈلگەن بۇ قۇياشقا بەيئەت قىلىشقا، ئۇلاردىن كېيىن قېلىشقا ئۇنىمىدى. ئۇلاردىن كېيىن قېلىشقا كۆڭلى ئۇنىمىدى. ئۇمۇ قەشقەرگە دەرھال ئادەم ئەۋەتىپ، ئۆزىنىڭ بەيئەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ۋەقەنىڭ تەرەققىياتى بىزنىڭ دىققىتىمىزنى يەنە بىر قېتىم قەشقەرگە بۇرايدۇ. بۇ يەردىكى جۇڭگولۇقلار ھېلىمۇ ئۆزلىرى بېكىنىۋالغان قورغاننى مەھكەم ساقلاپ، ھۇجۇم قىلىپ كەلگەنلەرگە قايتارما زەربە بېرىپ تۇراتتى. لېكىن ياقۇپ بەگنىڭ نۇرغۇن دۈشمەنلەرنى يەڭگەن ھەر بىر غەلىبىسى تۇڭگانلارنىڭ تەسىر كۈچىنىڭ جۇڭغارىيەگە قەدەر كېڭىيىشى نەتىجىسىدە بۇ قېتىم قورغانغا قامىلىپ ياتقان بىر توپ بەختسىز خىتايلارنىڭ ئۈمىدى كۆپۈكتەك بەربات بولدى. ئەمدى سېپىلنىڭ ئىچىدىكىلەرنىڭ ساتقىنلىقى قورشاۋچىلارنىڭ ھۇجۇمغا ئۆتۈشىگە ئىچكى جەھەتتە ماسلىشىپ بېرىۋاتاتتى. قورغاندىن خې يۈيۈن ئىسىملىك بىر يۇقىرى دەرىجىلىك ئوفىتسېر گەرچە شەھەر مۇداپىئەسىگە مەسئۇل بولسىمۇ، لېكىن ياقۇپ بەگ بىلەن كېلىشىم تۈزدى. مۇشۇ يەردە توختايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش.